بسم الله الرحمن الرحيم. أعزائي تلاميذ السنة جديد مشترك علمي، مرحبا بكم عندي في القناة ديالي، قناة مملكة الرياضيات. هذا أول فيديو إن شاء الله غادي ندير لكم، لقاش دوزو باسكو تعطلت عليكم، مي جو في ريكوبيري لو روطار إن شاء الله بحول الله. إذا بالنسبة للدرس غادي ندير لكم، نحاول ندير لكم باسكو وليت باش نبقى اون كور معاكم في البروغرام، ولكن غادي نرجع لكم داكشي الاول. غادي نحاول اليوم ندير لكم درس ديال لي جروب باسكو سي تري امبورطون. اون بعد ندوز لكم بار سويت بالنسبه لي بويسونت لي كريتير سيانتيفيك، بالنسبه لا فالور ابسولي اي تو. غادي نحاول ندير لكم الماكسيموم ان شاء الله اليوم. اذا اول حاجه غادي ندير لكم اليوم ان شاء الله بحول الله سو سون لي جروب du nombre. هذا نعطيكم غير اون ايدي لا باسكو سي تري امبورطون بالنسبه ليا. اذا بالنسبه لي جروب دي نومبر اون ا بليزيور جروب. قبل كنت هضرتو على جو كخوا 3 جروب. كنت هضرتو على لو جروب ان، نورمالمون كنت كيقولوه لكم غير بلي فراز، مي دابا غندير لكم بلا بالرموز باسكو دابا تبقاو تستعملوا الرموز. كنت هضرتو على لو جروب زد، لو جروب دي، لو جروب كيو، لو جروب ار. داكور، هادو هما لي نومبر اللي هادو هما لي جروب اللي كنت هضرتو عليهم. سي كوا لو جروب ان؟ سي لو جروب des nombres entiers naturels. d'accord. يعني هي مجموعة الأعداد الصحيحة الطبيعية كوم 2 كوم 5 كوم 100 اكسيتيرا. داكور، غندخل لكم لي دوغري ديالو ولا لي سو جروب. بالنسبة نزيد سو لو جروب du nombre relatif. بالنسبة للدي نقدر نقولو دو نومبر ريلاتيف اونتي dans un sens. علاش؟ باسكو ملي درت لكم الدي سي لو جروب دو نومبر دي ديسيمو. ديسيمو c'est-à-dire qui contient virgule décimaux relatif. بالنسبة لكي سي لو جروب دي نومبر rationnel. d'accord. وبالنسبة لR سي لو جروب دو نومبر ريال، يعني الحقيقية. داكوغ. بالنسبة لهادو ديجا عطيتكم ندير ليهم. بالنسبة للجروب دو نومبر ريلاتيف سيتيتير لأنه يقدر يكون بوزيتيف أو بيان نيجاتيف. بالنسبة للجروب ديسيمو ريلاتيف سيتيتير أن كيكونتيان فيرغول بلوس أن كيكونتيان بلوس أو موان. راسيونيل وسط مقام سيتيتير دينوميناتور انوميناتور. ريال هو اللي كتكون فيه الغاسين كاري. وكيف ما كنتو كتعرفوا أن بالنسبة لي جروب قلنا دي سو جروب. داكوغ، لي سو جروب تا هما مهمين. كومون لي سو جروب؟ لو جروب ان il contient tous les nombres, c'est-à-dire كيف ما قلت لكم سي لو جروب دي نومبر زونتي ناتيريل. مي في هاد لو جروب ان on peut trouver le groupe n étoile. Qu'est-ce que ça veut dire une étoile? Ce sont les nombres entiers naturels non nul، يعني غير منعدمة. يعني مثلا بالنسبة ل n il commence par 0 jusqu'à l'infini, jusqu'à plus l'infini. d'accord. par contre بالنسبة ل n étoile il commence par 1 jusqu'à plus l'infini, jusqu'à l'infini. d'accord. c'est-à-dire n 0 n'appartient pas à n étoile, mais 0 appartient à n. c'est bon. بالنسبة للجروب n. بالنسبة للجروب Z كيف ما قلنا سي لو جروب زونتي ناتيريل، c'est-à-dire il contient des nombres positifs et des nombres négatifs. dans ce cas on trouve plusieurs sous-groupes. on a le Z plus, on a le Z moins, on a le Z étoile, on a le Z plus étoile, on a le Z moins étoile. et d'un Z plus هما les nombres positif. c'est bon. بالنسبة لزد موان ce sont les nombres négatifs. أنا كنحاول نزيد لكم في هادو باسكو باش ندوز لكم الدروس هذا مهم،
باش نزيدكم دوس نتوما دابا اونكور ديال انكم ديروهم. هذا سي سون لي نومبر نيجاتيف. زيد ايطوال سي سون لي نومبر نقدروا نقولوا هنا لي نومبر بوزيتيف ريلاتيف باش ما ننساو ديك ريلاتيف. هنا ريلاتيف داكوغ. هنا سي سون لي نومبر ريلاتيف نون نول. هنا لي نومبر ريلاتيف بوزيتيف non nul. On a, c'est sur le groupe, les nombres négatifs, relatifs négatifs, non nul. يعني اللي بغيت نقول لكم ان بالنسبه لهنا بالنسبه لهاد بوزيتيف ريلاتيف سيتادير انها كتكون من 0 جيسكا بلس لانفيني. il contient le 0. انا غندير لكم لي زانترفال باسكو غنقرا لهم كل يوم غنعطيكم اين ديالها. يعني ملي كندير هكذا سيتادير ان الزيرو كاين. لي نومبر نيجاتيف سيتادير ان كتبدا من موان لانفيني جيسكا لو زيرو. لي ايطوال سيتادير انها هي كي نو كونتيان با زيرو سيتادير زيرو n'appartient pas à z étoile. C'est-à-dire faire tous les nombres sauf 0. Z étoile plus, c'est-à-dire un كيكون intervalle ouvert parce que positif. Intervalle ouvert, c'est-à-dire ما خاصش يكون فيها le 0. C'est-à-dire 0 plus l'infini. بالنسبة لهذه هي moins l'infini et 0. Et 0 et n'est pas dans l'intervalle. C'est bon? C'est bon. إذا دابا هضرنا على لي جروب ديالهم. داكوغ. اذا عرفنا غير لي ديفيرونس بيناتهم باسكو من بعد غتحتاجوهم بالنسبه لي جروب ان زد اكسيتيرا غتحتاجوهم بزاف. اذا انا عطيتكم ايدي عليها ولكن غنرجع لكم افيك لي زيكزارس. انا غنحاول هاد الحصه نحاول نصور عليكم باش نعطيكم الدروس اللي ديجا فاتوا ونعطيكم ايدي عليها. ثاني حاجه غنهضر لكم على لي زيدونتيتي روماركابل. كيف ما كتعرفوا كنتو ديجا درتو دي زيدونتيتي روماركابل بالنسبه للتروازيام اني كوليج. لي زيدونتيتي روماركابل كنتو درتو لي زيدونتيتي روماركابل de deuxième degré. D'accord? كنا هضرنا على 1 2 et 3. D'accord? L'identité الاولى اللي كنتو درتو وديجا سي سور غتكونوا عاقلين عليها اللي هي a plus b au carré est égal à a au carré plus 2ab plus b au carré. Deuxième هي a moins b au carré est égal à a au carré moins 2ab plus b au carré. Troisième هي a plus b كناخدو وحده من هذه وحده من هذه. فاكتور ديال a moins b est égal à carré moins b carré. C'est bon. دابا غادي نزيدو des identités de troisième degré, c'est-à-dire à la puissance 3. On a 4, c'est-à-dire on a 4, 5, 6 et 7. C'est bon. إذا عندنا دابا غنزيدو 4 وحاول ما أمكن تحفظوهم بطريقة اللي غنحفظكم بها باش تعقلوا عليهم باسكو هما غتبقاو تخدموا بهم ان شاء الله هذا العام الجاي ان شاء الله بروميير باك دوزيام باك. اذا اول وحده عندنا ا انا نكتبهم لكم اوتر كولور ا بلس بي على بويسونس 3 ا موان بي على بويسونس 3 ا على بويسونس 3 بلس بي على بويسونس 3 et ا على بويسونس 3 موان بي على بويسونس 3. يعني اننا غادي نزيدو 3 4 ايدونتيتي دو تروازيام دوغري. اذا نديرهم لك هنا باوتر كولور. ملي كتكون عندك a plus b à la puissance 3 سي سور غتكون عندنا a à la puissance 3. داكوغ. غنبداو بها باسكو كيف ما هنا كنبداو ب a au carré غنبداو هنا ب a à la puissance 3 بلس هنا عندنا 2 غتولي لنا 3 كوا 3 a au carré b. داكوغ. علاش هنا ما دارش au carré باسكو هنا la puissance 2 هنا تكون عندنا la puissance 3. اذا بلس 3 a au carré بلس b بلس 3 a b au carré plus b à la puissance 3. إذا هذه هي la première. La première identité c'est que a plus b à la puissance 3 est égal à 3 plus 3a au carré b plus 3ab au carré. حيت كنديرو هنا 2ab parce que à la puissance 2 هنا نديرو 3 parce que il est à la puissance 3. غير هنا كنديرو مع a au carré b ومن هنا كنديرو ab au carré plus b 3. بالنسبة ل a moins b à la puissance 3 tu sûr غنديرو toujours a à la puissance 3 mais هنا غادي نديرو moins 3 a au carré b plus 3 ab au carré moins b à la puissance 3. لاحظوا كنا قبل في الدوزيام دوغري كنا كنقولوا توجور b au carré باردون هنا كاينه b au carré توجور هذا b au carré غتكون توجور à la puissance 2.
ولكن هنا وحده ب 3 الا كانت البليس غتكون بليس، كانت الموان غادي تكون الموان. تخوازيام هي ا بلس ا 3 بلس ب 3 ا 3 موان ب 3. الا كانت عندكم البليس كديروا بحال هنا عندنا ا او كاري موان بي او كاري كتساوي ا بلس بي فوا ا موان بي. هنا سي لو كونطرير، ملي كتكون عندك البليس غتكون ا بلس بي، داكوغ. وملي كتكون عندك الموان غتكون ا موان بي. ونكملوا هنا في الانتيريور تقريبا كتخدم بحال هادي، ولكن عندها اون سول ديفيرونس، غتكون ا او كاري ا او كاري، داكوغ. هنا بيسكو هنايا بلس، بيسكو هنا بلس غتكون هنا بلس، وهنا موان غتكون موان. لا سول ديفيرونس يكون هنايا، هنا كاينه دو ا بي، هنا غادي تكون ا بي ا بي سيتو. وغادي نديرو هنا بلس بي على بويسونس او كاري، وهنا تكون موان بي او كاري. سي بون. اذا هادو هما لي زيدونتيغ ماركابل اللي زدنا اللي هما دو تخوازيام دوغري، يعني اللي هما ا plus b à la puissance 3 est égal à 3 plus 3a au carré b plus 3ab au carré plus b 3. بالنسبة ل a moins b à la puissance 3 est égal à 3 moins 3a au carré b plus 3ab au carré moins b 3. بالنسبة ل a 3 plus b 3 est égal à a plus b facteur ديال a au carré plus ab plus b au carré. بالنسبة ل a 3 moins b 3 est égal à a moins b facteur ديال a au carré. نبين لكم هاد au carré مزيان، داكوغ. moins AB moins B au carré. وسي سيغ هانتوما عارفين بان ملي كندوزو من لي بارونتيز لهذا سيتادير سي ان ديفلوبمون، وملي كندوزو من هنا لهنا سي اون فاكتوريزاسيون. يعني انكم هادو فاش غتستعملو في الديفلوبمون اي فاكتوريزاسيون. ملي كندوزو من هادي مثلا بحال هاد لي كا، ملي غندوزو من هاد لابارتي لهاد لابارتي سي ان ديفلوبمون. ملي كندوزو هنا لهنا سي فاكتوريزاسيون اللي غتفيدكم بزاف بالنسبه للديفلوبمون حتى فاكتوريزاسيون. بالنسبه لهنا ملي كندوزو من هنا لهنا سي ان ديفلوبمون، وملي كندوزو من هنا لهنا سيتادير من هادي لهادي لهادي هكذا النقط هكذا، من هنا لهنا سي ان ديفلوبمون، ومن هنا لهنا سي اون فاكتوريزاسيون. سي بون، بان لكم الخدمه. داكوغ. انا دابا نحاول نعطيكم الماكسيموم ديال الكلاس، غادي ندير لكم لي زيكزارسيس. من بعد غادي نحاولوا نديرو لي بويسونس. غادي غير رابيل بالنسبه لي بويسونس باسكو تحتاجو بليس ليكريتور سيانتيفيك. رابيل بالنسبه للبويسونس كيف ما كتعرفوا بالنسبه للبويسونس a à la puissance n fois a à la puissance n est égal à n plus n. A à la puissance n, c'est-à-dire deux puissances avec la même base, est égal à n fois m. A à la puissance n sur a à la puissance m, c'est-à-dire que quand il y a a plus n moins m. D'accord? A fois b à la puissance n est égal, parce que là كتخدموا في لي دو سونس، سوا من هاد لو سونس لهنا سوا من هاد لو سونس لهنا على حسب ليكزارسيس. هي a à la puissance n fois b à la puissance n. a sur b à la puissance n est égal à la puissance n sur b à la puissance n. انا كندير دابا juste un rappel. C'est bon? a à la puissance moins n est égal à 1 sur a à la puissance n. a sur b à la puissance moins n est égal à b sur 1 à la puissance n. a à la puissance 0 est égal à 1, a à la puissance n est égal à 2 même. نفس le nombre. Plus أنا ملي كيكون عندك a moins a à la puissance n paire، نقدرو نديروها هي a à la puissance n. Par contre ملي كتكون moins a puissance n كتكون positif. Quel que soit n appartient, je sais pas, à z, donc on le z parce qu'il peut être positif ou bien négatif. Sans prendre en considération le signe, je te prends est-ce qu'il est pair ou bien impair. Donc كيف ما كتعرفوا pair ملي كنهضروا على ان نومبر pair c'est-à-dire كيكون هو دو كا. دابا نرجع لكم باسكو هادو الدروس الاولين ما درتهمش لكم، ممكن نرجع لكم اليوم باسكو تحتاجوا ان pair هي دو كا بلس ان. داكوغ، هادي جوست ان رابيل. موان ا البيسونس ان غتبقى نيجاتيف comme si n il est impair. Par contre, ملي كنديك moins a
à la puissance 1. D'accord? Elle est toujours négative parce que, quel que soit, elle n'a pas de parenthèse parce que les parenthèses, هي اللي كتبدا لنا واش هذاك le nombre غيبقى positif ou bien négatif. إذا هذا juste un rappel بالنسبة للبيسون. دابا ندير لكم un rappel بالنسبة للكريتير سcientifique.